اے، یانگو۔ ابا، چاچا یکو تئی چکانی واستا بروت مروت کاری۔ ما یکو نا، آپاں گوں دبوجی بکنی۔ آؤ ابا، صحیح گوشی، امروز نا آپاں گوں گزارا نہ بی۔ مئے واستا بھی نی فروٹ بگر بیار۔ او اماں، انشاءاللہ باندا چہ شمئے فروٹ، شمئے شربت، ما شمئے واسطہ ضرور کاراں۔ چکاں، اللہ اگر شپ کاریت، گڑا آئی پشتا صوبہ ضرور کاں، روچ ضرور در کئیت۔ اماں فکر مکنے، اللہ خیر کا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ساجد جان، جوڑ ئے؟ شکر ءَ، تو سنے، طبیعت صحیح ہے، ٹائٹ برابر ہے؟ شکر انت، شکر انت۔ گوں تو یک خبرے منا کنگی ءَ۔ ہاں، بگو۔ تئی برات مستریں، چو بزگیں، شما کستر آ مستر۔ یار، اے رمضان ءِ ماہ ءَ مردم دگہ غریبانا سپورٹ کن، آئینا داں۔ اے تئی مستریں براتے، اے چو چیا بزگیں چکاں گوں شما اشرا نہ دئیتاں؟ واجہ شوکت، منی براتا اے بارے کدی ذکر ہی نہ کتا منی گونا۔ ما رواں کایاں لوگا، منا نہ گوشتی دینا۔ منا چون خبر آئی حالات چون ہے؟ گپ اش انت کہ آ وتی دپا شات کرت نہ کن، ترا گوشت نہ کن۔ اے رمضان ءِ ماہ ءَ دنیا ءِ لوگا آچ رک انت، چل ءِ منجل ءِ ورگ انت، فروٹ انت۔ ارے کم سے کم دگہ ہچ کرت نہ کنے، وتی براتا را کلو ءِ 2 کلو ہارت بگر بدے۔ کمو فروٹ بر آئی زاگانی واسطہ۔ آئی دل وش بی کہ منی کستریں براسے مرچی منا سپورٹ کنگا ہے۔ ارے منا یاد ہے، منا سوچ کن، شما منی چہ باز کسانے۔ اے براس شمے پس شمے ماس بوتا، شما انچکی انچکی بوتگے، چی شمارا رودینتا، وارینتا، مزدوری کرتا، دنیا گٹری بڈا کرتگا اشی ہے۔ بلے مرچی افسوس کہ شما یارا مسترینے، شمارا سوج نہ کنے۔ او لالا شوکت، تو راست گوشگے۔ بلے منی برات وتی دپاں گوں نہ گوشی، بلے تو منی چم پچ کتاں۔ بہرحال، ما نی روگاں پروٹے گرگا، ما آئی واسطہ بھی چیزے گرا برا دیانی۔ مہربانی بیتی۔ خدا ترا ہمے روچاں بکاں۔ اتی براتیں، براتاں مبلے بابا۔ نا بے شک۔ صحیح وش ہے۔ وش ہے، اللہ حافظ۔ ابا، مرچی پدا دو بوتل شربتے گون بیتا، دو۔ ابا، ما آپ نائے دبوجیا چی بیزار۔ ابا، ما رویں چاچا لوگا مرچی دبوجیا گرے کپنا۔ ٹھیک ہو؟ انا بیٹا، انا۔ اللہ کا، باندا ما شمے واسطہ فروٹ گراں کاراں۔ یعنی ہمے روچ میں اتنا اتنا خبردار کہ شما شتگے چاچا لوگا۔ یا اللہ، من چے کو؟ من وتی پلیں زاگانا گرگا۔ چے روچ منی سر اتکا یا اللہ۔ من وتی زاگانا واسطہ دو فروٹ گپت کرت۔ جنے ترا چی ہے؟ دبوجی سامان ہے تو مارا رو موڑے منا دیگہ میں نام درد کا۔ ہاں؟ الے چی مرد چکانا حال مرگ گتا۔ اے چکا معصوم آ، چی کتگے زانے؟ کئی سرے پروشتا، کئی ایرانے پروشتگا؟ رایا پیداکیں۔ او تو چکانا چو پیش دارے لگا۔ آ چکانے دل مان بی۔ کئی چکانے؟ براتے۔ او، وتی براتے چک ہچ مگنتا۔ خدا دبوجی سامانے نہ۔ تی براتا بچا، نہ کارے، نہ دندے، سجی روچ نشتا۔ اے ابر مکن، تی براتے کرا ہچ نے۔ تی برات زرا پر نے، شر زرا پر نے، تو زرے چیر کتگا۔ میں شمے دیما ڈرامہ کا کہ منا ہچ نے، منی چک بستگا، منا دبوج نے، منی چک غریبا۔ تی برات ٹٹا موٹا ہیں، شر ہیں، ہچ دردے نہ، ہاں، منی باروا صد رندا گوش کنی، ما گوشا۔ مائی اور آستے برکوں کا اشکنی نا۔ صد پر گوش کنی منی باریا۔ زانی چی من لاپ دے نے؟ یا ما یہ غلامی کرنے گئے؟ برو تی چکانے واسطہ بیگی بوار نیتے۔ نہ وت وتی لاپا، نہ وتی چکان وارنی، شد کشتا تی براتا چکانا وتی۔ ہاں، تو خبر کنے، منی چکا دگہ پری مکن چو، حقا لڑوے مکن۔ مروگے من دست کنوری سکا تو من گڑے دیلتا۔ بیٹا، ما گوشاں مزہ بی، وش لگی، بلے نہ دیت شمی ماتا چے گوشو؟ ہاں، شما نہ اشکنیت؟ اولاد ءِ واسطہ بگراں، معصوم۔ اے کنگ ءِ برات، تئی اے حال انت؟ یکے لوگ ءِ توکا ما، تئی حال ءَ ہچ منا سما نہ۔ ساجد جان، من وتی حالات ءَ ترا چون بگوشاں؟ ہرچی وتی حالان تو پس کتا، ہرچی وتی حالان سزاوار۔ منی گونڈو ءَ فرمائش کو کہ من چیزے بدے بابا، چاچا چکا ورگیا۔ من لوگ ہمے نہ ہے، آپ ایک مت پوچھ۔ من چو وتی چکے دلا بپروشاں۔ منی کیسگا ہمے 20 روپے کپتگاں۔ اے 20 روپے چہ منا فروٹ رسی؟ ہچ نہ رسی، اے برات ہچ نہ رسی۔ من ہمشی سڑتگیں خرابیں نچنا من وتی چکے دلا وش کناں۔ یک دبوجی من، یک دبوجی منی چک پہ شری منی واسطہ دعا بکن۔ آئی دل وش بیتی منی برات، آئی دل وش بیتی برات۔ برات، تو کم سے کم منا وا بگوشتی، بلکہ من تئی واسطہ من چیزے کتگا۔ بس، مرچیگا چہ بعد من تئی ورا گورا، ہر چیزے منی چک ورا، تئی بھی چک ورا۔ مرچیگا چہ بعد ترا ہچ جاگہ روگی نہ۔ ماستا تئی برات ہستے نا، تو اے چیزاں بل مچن۔ آ شانہ زور، لوگا بر، روگا کاریا، کائے برو ہور پور نندے۔ کم سے کم یک رندے تو منا بگوشتے۔ منا چے خبر نہیں تئی چے حالاتاں۔ کم سے کم وتی دل ءِ راز ءَ تو منا بگو۔ درم تئی برات آں، من درآمدے و نیاں۔ ترا من دور نہ داتگا۔